بغيتي تسافر للصين وما عندك حتى شي فكره على المصاريف اللي تابعينك، هذا الفيديو ليك. اول حاجه هي البي ديال الطياره. الا خديتي في لاباس سيزون يقدر يطيح لك غير ب 9500 درهم الي روتور من المغرب لبكين. ثاني حاجه هو الاوتيل. الا مشيتي انت والصديق ديالك في لاباس سيزون فممكن تبرو على دي زوتيل ب 4000 درهم par personne pour 13 nuits. C'est ce que j'ai fait pour 3 hôtels les jours 3 villes différentes et c'était bien. ثالث حاجه فيها المصاريف هما لي تران، سورتو الا ما بغيتوش تبقاو في نفس المدينه. انا مشيت في دي تران ا كروند فيتاس من بكين لتشيان ومن تشيان لشانغاي ومن شانغاي لبكين عاود ب 3200 درهم، دونك 3 تران ب 3200 درهم. Alors qui dit aéroport, hôtel, train dit aussi transfert. J'ai bénéficié de 8 transferts dans les 3 villes de 1600 dirhams. Donc c'est un bon deal, surtout que les voitures qui jouent, c'est des voitures qui sont parfois de luxe, parfois qui sont عاديين mais souvent de luxe. La cinquième dépense اللي عندكم هي ديال الماكله. الماكله تقدر تطيح عليكم بواحد 70 درهم